مزہ آیا کونی؟ سارے کول زیادہ مزہ اج آیا پاپا۔ پکی گل ہی؟ ہن خوش ہاں۔ اساں خوش کرنے ہو یا پکی گل؟ راتی تے پھر خوش ہوئے تے مرض۔ اللہ نہ بابے، ایہہ گل نہیں بنی۔ دو چیزاں وچوں مس ہیاں، او جا انہاں بعد وچ۔ اچھا، او تیار نہیں ہے۔ السلام علیکم جی، اللہ اس نے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بابرکت اور خوبصورت جے ناں تو اج نے ماشاءاللہ خوبصورت دن اور اج نی خوبصورت ویڈیو نا کرنے آں آغاز۔ پیارے ناظرین، تساں تکنے ہو اپنا پیارا ٹھارا تے میں تساں نا میزبان اسرار احمد، تساں نی خدمت وچ اک نویں ولاگ نال حاضر ہاں۔ ماشاءاللہ موسم تساں چیک کرانے آں، دو ترے دھاڑے بارشاں ہوئیاں، اس کے بعد چیک کرو حالات موسم۔ ہائے ہائے ہائے، موسم آنا تے میں آخنا اپنا ہی اج مزہ آ۔ دھپ ہی تے انتہائی خوبصورت موسم وی آ۔ بہرحال بھینو بھرو، اصل وچ سٹوری کچھ ایہی آ کہ اج نا جیہڑا ولاگ آ، او وی تساں دساں۔ بہرحال ایہہ آ کہ شاید ایہہ گل بارش لئی پے، کیونکہ نکے نکے پھر جھڑ پینے شروع ہوئی پے۔ تے دعا کرسو کہ ہن دھپے رہ، اب شامی بارش ہوئی ہے جائے، کیا کوئی بنایا۔ اور سارے سے پہلے بھینو بھرو، تساں سارے تکنے آلے بھیناں بھراواں کی ماڑے طرفوں جمعہ مبارک۔ اور اج نا جناب دن بابرکت دن آ جیہڑا، امید ایہہ کرساں کہ تساں نا وی تے ساڑا وی چنگا گزرسی۔ اور آخر پر بھیناں بھراواں اگے ایہہ گزارش کرساں، جیہڑے نویں آئے، چینل سبسکرائب کرسو، ویڈیو شیئر کرسو اور کمنٹ اپنی قیمتی رائے اساں دیسو۔ اور سارے بھیناں بھراواں نا شکریہ ادا کرنے سو، اپنا قیمتی ٹائم اساں نے ولاگ واسطے کڈی، تکی انجوائے کری تے اپنی قیمتی رائے اساں کمنٹ ہی دینے ہو۔ اور ٹائم ضائع کیتے بغیر اج نا ولاگ کرنے آں سٹارٹ۔ بھینو بھرو، اج نی سٹوری ایہہ ہے کہ جلے آں ڈڈیال، اساں بائی سی کہ ساڑی کزن نی شادی شروع ہوئی ہے۔ اج کوئی گجرے جیہڑے نہیں ہونے بننے آلے، او کوئی 15، 16 آرڈر کرنے آ اپنے سارے کزن بھیناں بھراواں واسطے، بھراواں واسطے، بھرا کدھر وی جائے گے بھیناں واسطے۔ انہاں تا گجرے آرڈر کرنے آ، جلے آں، تھیا وی اج جمعے نا دھیاڑا آ، کل دکاناں کھلیاں ہوسن، اس تی علاوہ اک دو کم ہے، او وی کرنے آ، او وی تساں چیک کراساں۔ اور اج نی جیہڑی ویڈیو ہوسی، او ہوسی ماشاءاللہ، ایہہ بڑی خوبصورت ہے، مزے نی۔ تکسو پوری، انجوائے کرسو انشاءاللہ۔ اب باقی سٹوری اگے وی دساں۔ ایہہ ڈڈیال شہر نے تے باقی پھلاں نی دکان تکنے استاد لے اندر۔ استاد ہوراں میں آپ ڈیزائن چیک کراؤ نا۔ ظاہر گل چیک چیک کرساں تاں اگلے معاملات پھر ہوسن نا۔ ہن استاد وی تھوڑا جیہا ڈیزائن بنا لے، چیک کراساں، اس کے بعد پھر اگے اگلا فیصلہ جیہڑا او کرنے آں، کیا کچھ سیٹ ہونا ہے، او دساں۔ چلو تساں انجوائے کرو نا۔ بسم اللہ کرو۔ اچھا، ایہہ تارے پرونے پیسن؟ جی ہاں، ایہہ تارے چ۔ اچھا، اچھا۔ دھاگے چ آکھسو، دھاگے چ پروئی دیساں، اس طرح آکھسو پروئی دیساں۔ چلو، ایہہ اسے میں، ایہہ بنانا تکنے آنا۔ الحمدللہ جی، استاد ہوراں میں آنا گجرا تیار کری اوڑیا، ماشاءاللہ زبردست ہوئی گیا۔ استاد جی دا بنو ہلا، میں تکاں ہلا۔ ایسے کڑیاں بنیاں ہوسن تھیاں، مڑے بنی کنے؟ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ایہہ کہہ رہا، ماشاءاللہ، زبردست ہوئی گیا۔ استاد جی، ڈن ہوئی گیا۔ پھل ڈھین پے تے؟ نہ، نہ، نہیں ڈھینے۔ ایہہ تساں نا بازو موٹا ہے نا، ایہہ تھوڑا اک پھل ہور لگی جائے نا۔ جی۔ تے پھر کوئی نہیں ڈھینے۔ تھوڑا کھلا۔ اچھا، ایہہ کہڑے سائز پر رکھے جاسن ہن؟ اس سائز پر ہوسن سارے؟ ہاں، تھوڑا بڑا کرساں۔ ویرے اگر غلط ہوئی گیا نا پھل، تے مار بڑی پیسی ہے می۔ تھوڑا بڑا کر۔ اللہ، تھوڑا بڑا کرسو۔ نہ، نہ، ایہہ ادھر بازو تساں موٹا ہے نا۔ اچھا، باقی پھر ٹھیک۔ بازو ہی ہے یہاں۔ اچھا، ایہہ کڑیاں نا بازو پتلا ہونا، تھوڑا تھوڑا موٹا ہونا۔ تقریباً تو تقریباً میں ترے چار پچھا دکاناں چھوڑی تے اتھا آیا، آخر استاد ہوراں ماڑا ریٹ مکیا 2800 روپیہ آیا سارے گجراں۔ پر حالانکہ استاد ہوراں آخیا کہ تھوڑا جیہا اگر مہندی نا فنکشن آ تے پھر تساں پتہ آ کہ پیلا پکڑی پانا تے حالے گلاب لانا رکھو۔ میں چلو ایہہ کہ ہن گھر جیہڑے فیصلے ہونے کہ کیا کیتا جائے، کیا معاملات کیتے جان، خط برقی نا پھل شامل کیتا جائے یا خالی گلاب دے رہنے۔ او تاں باقی آ کہ آرڈر شارڈر دی جاساں استاد ہوراں کی، نمبر شمبر کنی جاساں، کارڈ شارڈ استاد ہوراں۔ پھر اک گھر جی فون کری استاد ہوراں، تے انشاءاللہ کل تیرے ساں شروع کرساں، تے کل پہلا پروگرام شروع ہوسی مہندی نا۔ باقی اج سٹوری راتاں نے چیک کراساں۔ بھینو بھرو، پہلے گجرا ڈیسائیڈ کیتا سی، او سا حالے گلاب نا۔ ہن استاد ہور بنا لے تھوڑا جیہا خط برقی نا پھل بائی تے اے بننا پیا۔ استاد ہور تیاری مکمل کرنے پے۔ پہلے چیک کرنے آں اے کہہ جایا۔ تے پھر اس کے بعد استاد جی ایڈوانس 1000 روپیہ دے، اے ٹی آر دیا دا، ٹھیک ہے؟ ٹھیک۔ کوئی پتہ نہیں ہونا وقت ہے نا۔ تے گل بھائی تساں لیا گل تاں مڑا ہے نا، تساں نا نقصان ہوئی گیا نا۔ اے گل ٹھیک ہے اس بنی بالکل۔ تے باقی رہ گئی اتنا گیا؟ 1000 ہور؟ 1000 رہ گیا نا؟ 1800۔ ہلا یار، میں آکھیا 1000 رہ گیا۔ باقی اے تیار کرو تے اس کی بننے آں۔ تے اے دو گجرے آ، ہن انہاں چوں میں گھر جائی تے فیصلہ ہوسی کہ کہڑا جوڑنا آ۔ اچھا، اتھا۔ اے ہور لاسو گے؟ یہ اینڈ پر ایک سوال۔ اچھا، اینڈ پر صبح، ٹھیک ہوئی گیا ویرے، کوئی مسئلہ نہیں۔ اور استاد جی، میں باقی پچھے بہوں دکاناں گیا تے 3000، تے اک استاد ہوراں تے 350 اک پھلا نا آخی چھوڑیا سا، تساں تے پھر 200 آخیا، چلو گھٹی دتا جی، آئے ہاں۔ دکاناں میں بڑے روٹ لائی گیا۔ گل ساری نصیباں نی ہونی، جتھے لکھیا ہویا جو کچھ۔ ہاں، او 100، 200 نا کوئی نہیں سا فرق، تساں آخنے کھاڑی کرو تے کھاڑی۔ ایہہ گل ہے ویرے۔ صحیح گل ہے۔ میں یا بھائی وی کسے دکاناں کول اتنے آنے میں گھنساں۔ ویسے تساں آخیا جی بس ٹھیک ہے، میں وی آخی ٹھیک ہے۔ جگہ اے لگن نہیں لا۔ نہ، نہ، لگی جاسی۔ لگی جاسی ویرے۔ اس نالوں بڑا ہے نا۔ اوئے، ماشاءاللہ۔ اے ویسے سوہنا، اس نالوں ویسے سوہنا لگنا۔ ویسے سوہنا لگنا، پر کڑیاں نا تاں سوہنا لگنا ہے۔ ہاں۔ اے مڑیاں نا تاں نہیں سوہنا لگنا بابے۔ ہاں۔ میں ویسے تکنا سا، میں تھوڑی ویڈیو بنائی نا، فوٹو شوٹو کڈی نا۔ صحیح۔ تے باقی لائی اوڑو ویرے، اس کی تے بڑی بڑی مہربانی، شکریہ۔ ہن میں تساں کی کار جے کال کرنی، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ الحمدللہ بھینو بھراؤ، پہنچی ہاں کار، تے ہن تیاری ہے نماز جمعہ نی۔ جلے نماز جمعہ ادا کرساں، پھر انشاءاللہ جمعے سے بعد تساں ملاقات کرنے آں۔ باقی نہ کیا تکو، مڑیا، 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 مڑیا ویرے، مڑیا۔ خیر مبارک، تساں کی جمعہ مبارک۔ کدھر گئے سو؟ مسجد چھوڑ۔ اے تک، واہ اوئے واہ۔ چابیاں تے نہیں تساں نے تے۔ چابیاں ٹیڑیاں جی تے کوئی کہ۔ دوسرا یار سو۔ کدھر؟ مسجد ہی۔ اللہ، باقی تساں چابیاں چھوڑو، تساں جلنے مسجد، ٹھیک ہے؟ ٹھیک۔ الحمدللہ بھینو بھراؤ، پہنچی ہاں چسکا لاہور دا، باقی دوست بابا آئی گیا، میں تے سجنا سجنا پہنچا ہاں، کیونکہ برساتی شرساتی سارا کی لائٹ سسٹم نہیں، او رکھی ہیں ادھر۔ باقی دوست احباب آئی گیا، اگے بھائی ثاقب گڈی کھلائی ہے، اٹھی ہیں بھائی ثاقب نال جلنے ہیں جی پہلی دفعہ اج چسکا لاہور دا۔ باقی تساں تے موجاں مارے قسمیں، سجے کول میں سجی گیا، دیکھ۔ موجاں ماریاں، موجاں۔ پاپے، تساں ڈرائیور ہو، تساں کول کسا آیا، تساں مڑی جلو، پاپے نے دعوت دی دینا۔ ڈرائیور پچھے ہونے نا ویرے۔ ویسے یہ گل آئی ہے، بھائی ثاقب ڈرائیور ہے۔ ہیں؟ تکے، تکے، احتیاط نال، احتیاط نال، احتیاط نال۔ پاپے چکڑ ہے، ہن میں تے کیا کری سکنا چکڑ آ تے۔ اچھا، ہن کدھر جلسو؟ کیڑی سائیڈ؟ ادھر؟ پاپے، اج چسکا لے دو، انشاءاللہ زندگی یاد رکھی چسکا بھی۔ جلو جی۔ اچھا، پہلی دفعہ، اساں بھی پہلی دفعہ آئے ہاں۔ پاپے، اساں بھی پہلی دفعہ آئے ہاں دے۔ چلو۔ چلو جی، چلو۔ ماشاءاللہ، ادھر تو کافی رش پیا ہوا جی۔ پہلا فرسٹ تجربہ۔ جلو جی، جلو، جلو جی، جلو۔ چسکا لاہور دا۔ چپلاں لانیاں پیسن نا؟ واہ جی واہ۔ اے تو کنا استاد جی، قسمیں خوش کیتا دے، قسمیں۔ ہاں یار۔ تو کوئی لائٹاں بلی گئیاں اس بنے دا۔ ویسے بند کیتیاں ہوئیاں جی۔ چلو جی، ماشاءاللہ زبردست۔ بابا VIP ماحول سے دتا دے۔ باقی جناب زبردست ہوئی گیا جی۔ پھر پتہ لگسی ہے، جا خوش نہیں ہویا نے۔ چلو باقی اس نے ساتھ ہی ملنی ہتھا وچ۔ پہلے ملنی چاہیے، پہلے ریسٹ چاہیے۔ تے اٹھی آ سا۔ باقی بھینو بھراؤ بہنے آ، تے پھر اگلے کوئی معاملات کرنے آ۔ اے بہنے تے ہونے یا ٹیسنا لانے تے ہونے نال۔ ٹھیک ہے، بیٹھو جی۔ باقی بہنے آ تے پھر گپ شپ ہونی۔ مینیو آئی گیا، جونے لیٹے ہوئے، اس طرح پتہ لانا کھائی تے لیٹے ہوئے، پر اجے آرڈر کی نہیں ہویا۔ کیا آرڈر کیتا تے ویرے؟ جی؟ کیا آرڈر کیتا تے؟ اجے تکنے پے آں۔ یہ توا۔ باوے تے کول۔ چسکا لاہور دا باوے تکی کیا کراں؟ سو بہت آرڈر کیا کیتا دے؟ عثمان صاحب بھی رکھی دے نال ایڈ کرے۔ ایویں پہل توا۔ وہ کیا چیز ہونی؟ گھر توا کون تکیا؟ توا گھر تکی گئے تک سے آئی پھر۔ نہ، نہ، یہ اسپیشل توا۔ اچھا۔ عثمان صاحب بھی رکھیا تے ہن وچ۔ فون کیتا سا پاپے تے انہاں کوئی رسپونڈ نہیں کیتا ہے وقتی۔ تے ادھر رکھی گھنے آئے۔ او ٹھیک ہے، سمجھے۔ رکھی گھنے آئے، بس ٹھیک ہے۔ باقی کھانا شانا اچھنا پھر تساں دسنے آں، پھر اگلے معاملہ تکنے آں کیا بننے۔ اگے آرڈر کیا ہویا؟ اچھا، ہویا۔ تریا بندہ آیا، نسی دے نہ مڑی تے اچھنا بندہ۔ توے نا ریٹ پوچھنے تے بھیجیا سی، تساں توے نے پرائس پوچھنے۔ ایک جنا ڈلیوری کرن گیا نہیں تے دوا کونی مڑیا۔ اوئے، اوئے، اوئے۔ او بھائی، رانے دا اویلیبل ہے، خالی ریٹ کونی فکس ہویا۔ ریٹ بعد چیک کرنا ہے، 2000 بعد چیک کرنا ہے نا۔ انہاں نے پوچھنی ہونا۔ ہاں۔ یہ چیزاں جو پوریاں پڑیاں، فش کونی وچ ہے، پلاؤ کونی۔ نارمل پلاؤ ہے؟ نارمل۔ چاول بنائے بھی آنسر۔ آڑا میں بہت عثمان صاحب نہیں ہے، کیسا محسوس کر جی؟ الحمدللہ۔ جی، ماڑے بھینو تے ماڑے بھراؤ، توا آرڈر کیتا سی نے، ادھا، ادھا، ادھا آئی گیا۔ ماشاءاللہ۔ اچھا۔ یہ کیا گیا؟ کمپلیٹ اچھا۔ ہائے ہائے۔ ویسے کچھ بہت بڑی۔ فش ہے۔ اچھا۔ کباب ہے۔ اچھا۔ بوٹی ہے، ملائی بوٹی ہے۔ اچھا۔ پکوڑا بوٹی ہے۔ ٹھیک ہے۔ ملائی بوٹی بھی ہے نا۔ عثمان صاحب بھی حالی مس کیتا۔ او کونی آئے جی۔ استغفر اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ ویسے اسے تو خوشی ہوئی نا۔ پاپے لو یو ہوئی گیا، دوئی قسم سے اگر خوش کری۔ اللہ، خوش ہوئی گئی ہو؟ اجے خوش نہ ہو تو کدوں کدوں خوش ہو؟ باقی بھائی ثاقب بھی تے پاپے دوئیں نے بھکھ لئی، بڑی ڈاڈھی لئی۔ ایہہ گل آئی ہے۔ باقی آ کے کھانے پینے پھر ملنے ہیں۔ اچھا، اور باقی چیزاں بھی آئی گئیاں۔ باقی چیزاں بھی آئی گئیاں، ماشاءاللہ۔ کڑاہی بھی آئی گئی۔ اچھا، دیو جی۔ بس اوہی گل۔ میں پچھے کھلساں تے ماڑے فوٹو کڈسن کھانے نا۔ اچھا۔ سچی گل باں۔ کٹو جی۔ ایک کٹو۔ ہاں جی۔ چسکا لاہور دا۔ دو چیزاں وچوں مس سیاں، او جا انہاں بعد وچ۔ اچھا، او تیار نہیں ہے۔ جی تے بھینو بھراؤ، فائنلی کھانا شانا کھائی تے نکلتے ہیں باہر۔ تے ہن میں چلو ویڈیو نا کری اینڈ، ماشاءاللہ بڑا ہی زبردست کھانا سی۔ تے بارش بھی کھلی گئی تے موسم تکو ہلا میں آنا نا۔ تے راتی دسنا کیا سی، برا رہیا کہ نمبل ہوئی گیا تھوڑا تھوڑا۔ باقی امید کرساں ویڈیو پسند آئی، چینل میں نویں بھینو چینل سبسکرائب کرو، ویڈیو شیئر کرو انشاءاللہ۔ جی؟ شکریہ سر کھانے نا۔ جزاک اللہ ویرے، مزہ آیا کونی؟ سارے کو زیادہ مزہ اج آیا پاپا۔ پکی گل ہی؟ ہن خوش ہاں۔ اسیں خوش کر رہے ہو یا پکی گل؟ یار راتی تے پھر خوش ہوئے تے مرض۔ اللہ نہ پاپے را، ایہہ گل نہیں بنی۔ باقی اللہ پھر ٹھیک ہے، پھر ٹھیک ہے۔ باقی ٹھیک ہے، باقی انشاءاللہ زندگی دے کل اگلی ویڈیو ملساں۔ اپنی دعا یاد رکھیا ہے۔ اللہ سوہنے نے حوالے۔